تے ݙٹھس پاݨی دے ݙو چہرے نظر پئے آندن۔ جیلے ݙو چہرے ݙٹھس نا تے اتے نگاہ کیتی اس درخت تے، تے ݙو لعل نظر آئن۔ رو کے آہدی ہے، کیندی جھولی اڄاڑی ودے ہو؟ او میں قربان تھیواں۔ اللہ ڄاݨے کیڑھے خیال اچ ٻیٹھے سݨدے، ہائے ضرور کر چھڑائے۔ کوئی ٻال ہے، جوان ہے یا بزرگ ہے، ہائے ضرور کر چھڑائے۔ جی میں لکھ دفعہ آکھاں۔ نوکر آں، رو رو کے آہدی ہے، کیندی جھولی اڄاڑی ودے ہو؟ تہاݙی ماں گھن ڳئی ہے۔ ݙوہیں شہزادے روندے ݙسیندے نہیں۔ آہدی ہے، میں تہانوں پیار کردی ہاں، تساں روندے ہو۔ میں بسم اللہ کراں، میݙے آلے پاسے ݙکھائے، میں پیار کریندی ہاں، تساں روندے ہو۔ شہزادہ رو کے آہدے، اساں جنہاں دے ہتھ آ ڳئے نا، اساں جیکوں جیکوں ذات ݙسی ہے، اوں ساݙے منہ تے پیار کیتا ہے۔ میں بسم اللہ کراں، مریسیں تاں نہیں؟ آہدی ہے، نہ مریساں۔ رو کے آہدے، کوئی ضامن ݙے۔ جݙاں ضامن دا ناں آیا نا، حارث دی ٻانہی آہدی ہے، میں تہاکوں محمد ضامن ݙیندی ہاں۔ جݙاں محمد دا ناں آیا نا، وݙا شہزادہ رو کے آہدے، جیندا ناں چائیے اساں اوندے پوترے ہیں۔ میں بسم اللہ کراں، اساں عباس دے بھݨیجے ہیں، اساݙی ماں دا ناں رقیہ ہے۔ میں بسم اللہ کراں، پیار کیتا، آؤ تہاکوں نال گھن ڄلدی ہاں۔ حارث دی ٻانہی گھر گھن آئی۔ حارث دی بیوی مومنہ ہئی۔ اونکوں جݙاں پتہ لڳا نا، اے رقیہ دی جوڑی ہے، جلدی نال ہاں نال لائیس، پیار کیتس، کھاݨے بݨائے۔ وݙا شہزادہ آہدے، ترے ݙینہاں دے بکھے۔ میں بسم اللہ کراں، اوں جلدی نال کھاݨا سامݨے رکھا۔ چھوٹا شہزادہ کھاݨے دو ݙیہدے، عورت دو ݙیہدے، جی۔ مدینے والے رستے تے تلاش ہے چھنڈ وئی، کہیں طرح تے مدینے پڄ وئی۔ بسم اللہ کراں، میں ایہو ݙسیندا پیا ہاں۔ کھاݨا رکھا، میں ݙسینداں، کھاݨا رکھا۔ چھوٹا شہزادہ کھاݨے دے ݙیہدے، وت اوندے چہرے دے ݙیہدے، روندے، رو کے آہدی ہے، روندا کیوں ہے؟ روندا ہی ہے تے آہدے، اڄ میکوں ماں بݨ کے کھاݨا کھوا۔ او ساݙی ماں دور ہے، اساں رل ڳئے ہیں۔ بسم اللہ کراں، نوکر آں۔ حارث دی ٻانہی، جی میں لکھ دفعہ آکھاں، رو رو کے آہدا ٻیٹھے۔ میں بسم اللہ کراں، رو رو کے آہدے، اڄ ساکوں ماں بݨ کے کھاݨا کھوا۔ میکوں کوئی کھاݨے کھاوݨ دا ݙا آندا ہے۔ بسم اللہ کراں۔ حارث دی بیوی آہدی ہے، میں اڄ رات تساں اتھائیں سم پوو، سکون نال سمو، اطمینان نال۔ کل جیڑھا قافلہ سویر ویلے ویندا پیا ہوسے نا، اندھارے ویلے، میں تہاکوں بھیج چھوڑیساں، یا تہاکوں وطن گھن ویسی، یا تہاکوں ماں کول گھن ویسی۔ بڑا اوکھا جملہ آکھن، یا وطن یا ماں نوں ملیسن۔ بسم اللہ کراں، وݙا شہزادہ رو کے آہدے، مائی، اگر ایہا ڳالھ ہے تاں اساں اڄ دی رات سکون نال سم پووں۔ اساں اڄ تک سکون نال